ملڪ ته پاڪستان سڄو هي. گلشن آهي صحابه جو. اها سبحان الله نه کپي مجاهدن واري سبحان الله. نعري تڪبير شان صحابه شان اهل بيت شان مصطفيٰ صحابه جي دشمنن تي. ملڪ ته پاڪستان سڄو هي گلشن آهي صحابه جو نڪري وڃي هن ملڪ مان جيڪو دشمن آهي صحابه جو نڪري وڃي هن ملڪ مان جيڪو دشمن آهي صحابه جو ملڪ ته پاڪستان سڄو هي. او احد، بدر ۽ خيبر جن جي رت سان ٿيا رنگين ادا، پاڪ مڪي ۽ پاڪ مديني جي شاهد آهي زمين ادا، لٽجي ويو جتي دين جي خاطر تن من آهي صحابه جو، نڪري وڃي هن ملڪ مان جيڪو دشمن آهي صحابه جو. ملڪ ته پاڪستان سڄو هي. او ڪلمي طيب جو وڻ جيڪو امت لئي آ ڇانو ڇپر، سو ڪيئن هن جي ڇانو ۾ ويهي جنهن جي سيني ۾ آ ڪفر، ڇو ان جيڪي ڇانو ۾ ويهي. جنهن جي سيني ۾ آ ڪفر، ڇو ته ادا اسلام جي وڻ جو پن پن آهي صحابه جو، ڇو ته ادا اسلام جي وڻ جو پن پن آهي صحابه جو، نڪري وڃي هن ملڪ مان جيڪو دشمن آهي صحابه جو. صحابه جي ديوانن کي اڃا تمام وڏي سبحان الله چوڻي آهي، چوندو انشاء الله. چي مون به صحابه جي ئي وسيلي رب کان جنت آهي گهري، جنت ۾ پهچڻ لئي حسني اڳ ۾ شهادت آهي گهري. جنت ۾ پهچڻ لئي حسني اڳ ۾ شهادت آهي گهري، ڇو ته بروهي سر گهورڻ جو هي فن آهي صحابه جو، نڪري وڃي هن ملڪ مان جيڪو دشمن آهي صحابه جو.